ماء موئی اندھارے راتیں، دھی دے ناں بیٹری۔ چھوٹے جیہاں ہاسے اے مثال سݨدے ہاسے۔ اور اے زیادہ تر مثال ہک طعنے واسطے ݙتی ویندی ہے کہ کوئی بندہ اگر کوئی ایہو جہی ڳالھ کرے ہا کہ میں ایں کر گھنساں، اوں کر گھنساں، تاں اوکوں اے طعنہ مریندے ہن۔ لیکن اڄ میں چیک کریندا ٻیٹھا ہمی، ایویں میݙے ذہن وچ خیال ہے تے میکوں اے بڑی چنڳی لڳی ہے کہ ساݙے آباء و اجداد اگر غربت وچ گزار ڳن تے ساکوں نہیں گزارݨی چاہیدی۔ اگر ساݙے والدین محنت مزدوری وچ گزار کے آئن تے ساکوں وی نہیں گزارݨا چاہیدا۔ ساکوں او بیٹری بݨݨی چاہیدی ہے کہ ساݙی آوݨ والی نسل ساݙی روشنی وچ اڳوں ودھ سکے، انہاں دا مستقبل چنڳا ہووے۔ تے ایں ڳالھ او مثال ول میکوں ݙاڈھی چنڳی لڳی ہے۔ ماء موئی اندھارے راتیں، دھی دے ناں بیٹری۔ تے اساں او بیٹری بݨسوں تاکہ ساݙی آوݨ والی نسل جیڑھی ہے او خوشحال تھیوے۔ اے ساݙی سرائیکی قوم سارے کوں ہݨ ایں بیٹری تے ایں طعنے تے عمل کرݨا پوسی، نہ تے نسلاں رل ویسن۔ دنیا ٻہوں سپیڈ وچ ویندی پئی ہے تے اساں اتھائیں سل تغاری تے کہی تے کھڑوں تھے۔ تھوڑا جیہا طریقہ وٹاوݨا پوسی تے او ضروری ہے۔ تے جیڑھے ساݙے نوجوان ہن، انہاں کوں چاہیدا ہے کہ او سکل سکھن، آن لائن کم کرن۔ دنیا جیݙے رخ کیتی ویندی ہے، اساں اپݨا رخ وٹاؤں، اݙاہیں ونڄوں، کوئی نسل والے بارے سوچوں، کوئی خاندان دے بارے سوچوں، کوئی پیسہ کماؤں، کوئی امیر تھیوں، کشا تے چینج آوے۔ نہ تے اوہی اندھارے راتیں تے اساں ہی اندھارے راتیں، تے بیٹری کون بݨسی؟ اساں بیٹری نہیں سے بݨدے، تے بݨدی اڳلی نسل ہی نہیں۔ جیڑھا سٹیپ چاوݨا پوسی، ساکوں چاوݨا پوسی۔ لہذا بس اڄ کنے کوشش کرو کہ اساں سارے بیٹری بݨدے پیوں، تے بیٹری بݨ کے ساݙی آوݨ والی جیڑھی نسل ہے، او ساکوں دعا ݙیسی کہ ساݙے والدین ساݙے واسطے ہک اچھا ذریعہ، ہک اچھا رستہ چھوڑ کے ڳئن۔ اڳوں ہک جو کیری آن کرن، انہیں کوں ہک اچھا مستقبل مل ونڄے۔ بس اساں اڄ کنے سارے عہد کریندے پیوں، سارے سرائیکی اساں بیٹری بݨدے پیوں۔